وش اتک ات مڑاداریں چاروکاں، گوشداروکاں، ہر کجا وش دل و شادان بات ئے۔ مرچی ما الطلال ٹرانسپورٹ بس ء سواریں کہ اے بس ء استاد واجہ استاد وحید گشکوری ایں کہ باز جوانیں، وش اخلاق، وش روئیں مردمے، گوں مسافراں، گوں ہرچ مردم ء گوں جوانی ء پیش کیتیں و راہ ء وش ء وشی روتیں، مردمانی خیال ء داری۔ منتواراں واجہ، شما چے گوشگ لوٹے وتی بلوچ راج ء، وتی مسافراں، وتی پاسنجراں؟ ما واجہ ہمے گوشگ لوٹاں کہ مثلاً مئے کاروبار ہمیش ایں، دگہ جی۔ کاروبار ہوں نے۔ جی۔ ہمے 1500 لیٹر مارا فری کرتا، ہمے 1500 لیٹر ما جنگ آیا۔ جی۔ ہمیشی واسطہ بھی دیما برو ذلیلی ایں۔ ہو۔ پریشانی ایں، ما نوں مجبور آں۔ جی، جی، 8 لکھ گاڑیانی قسط آں۔ جی، جی۔ ما نوں مجبور آں۔ کرایہ نہیں، مسافر کرا نہیں کہ مہنگائی ایں، مسافر نظر نہیں چھے۔ جی واجہ۔ ما نوں مجبور آں کہ ہمے 1500 لیٹر بجناں۔ مڑاداریں چاروکاں، ہرچی کہ اودا دیما چاری، مئے وزیر، گزیر، مئے ہما مردم کہ مئے مستر و کماش و مہتراں، بایدیں کہ اے گپا گوش بداراں کہ بارڈر بندیں، مردمانی قوت برداشت ہمے حساب ایں کہ 1000 کلدار یا 2000 کلدار دات نہ کناں کراچی روگا۔ پمشکا اے ڈیزلاں کہ ادا جننتیں، آ ہم کمکاں، اے ہمینچو بنتیں کہ آہانی گزارہ بوگا ایں۔ سلامت بات ئے۔ منتواراں واجہ وحید گشکوری کہ شما مارا وہد دا، بس، اے جوانیں بسے، وشیں ایئر کنڈیشن، سارت سارتیں، الما طلال کوچا سفر بکنے۔ وشدل باتے۔